الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا وأن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راجے میر و منگہیں بچ و سلطانیں مات و گہار و مئے چک و اولاداں۔ بچارے کہ اللہ رسول چی گوشی تو امت چی گوشی۔ قالوا یا شعیب، قوم مردمان گوں سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام گو کہ واجکار، او شعیب، أصلاتك تأمرك، چون بارے تئی نماز ترا پرمائیت اے ہبرا کہ أن نترك ما يعبد آباؤنا، کہ ہما معبود و بت و ایدگر و آدگر کہ مئے پت و پیرکانی معبود بوتگنت و آیاں اشانی بندگی کرتا، ما آیاں یلہ بدیں؟ اے تئی نماز انت کہ ترا اے چیزا پرمائی؟ أصلاتك تأمرك، تئی نماز ترا پرمائی کہ تو مارا بگوشے کہ ما اے تمامیں چیزاں یلہ بدیں، مئے پت و پیرکانی دود و مئے رہبند و مئے رسم و رواج و مئے عادات و مئے، بقول مرچی باندات مئے کلچر۔ تئی نماز پرمائی مارا اے چیزاں؟ یا اے ہبرا تئی نماز ترا پرمائی کہ مارا بگوشے کہ أن نفعل في أموالنا ما نشاء، کہ ما وتی مالانی تہا ہرچ پیم کہ مئے دل لوٹی، ما ہما پیم بکنیں۔ یعنی آ چیزی کہ مئے پت و پیرکانی رسم و راہ و رواجیں، آیاں یلہ بکنیں و ادا ہم دگہ کارے بکنیں۔ واجہ شعیب، إنك لأنت الحليم الرشيد۔ گڑا پرے حسابا، پرے گپے مطابقا تو مزنیں سگ و اوپار واہندیں مردمے و مزنیں دانا و عاقل و دورچار و فکرمندیں مردمے۔ وقتی کہ تئی ہیل و تئی عادت اشن کہ تو مارا اے کاران پرمائے۔ اللہ رسول آیانا جواب دا، یا قوم، او منی قوم، أرأيتم إن كنت على بينة من ربي، بچارے، اگر من اے ہبراں کہ کناں، پہ اے ہبراں من چہ منی رب طرفا گواہی و ثبوت و دلیل گوں، یک، ورزقني منه رزقا حسنا، و ربا چہ وتی جندے گورا منا شریں، پاک و پلگاریں رزق و روزی داتا، عزت و نام داتا، نام و توار داتا، عقیدہ و ایمان و باور داتا، نیکیں عملانی ہمت و توفیق داتا۔ چی خیال انت شمئے؟ اگر اے چیز منا ہستاں، چہ وتی رب طرفا منا اے تمام نعمت گون، وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه، و من اے چیزاں ہم نہ کناں کہ چہ یک کارے کہ شمارا گوشاں مکنتی، پدا من وت برواں ہما کارا بکناں۔ من اے پیم ہم نہ کنگاں۔ من وت ہم کہ شمارا گوشاں مردمانی حق و حقوق مہ ورت، کچ و کیلہ پہ انصاف بکنیت، راہانی سر منندے، مردمانا مترسینیت و آیانی امنا خوف و ترس تہا دور مدے، آیانی مالا مپولے، شمارا کہ من منع کناں، من وت ہم چہ اے کاراں وتا دور دارگاں۔ إن أريد إلا الإصلاح، بغیر خیرواہی و بغیر شریں کاراں منا دگہ ارادہ ہچ نہیں۔ منی ارادہ ایشیں کہ شمئے و مئے و مئے چاگرد تمامینانی اصلاح بہ بی، تمامیں پہ گوم و گیگ بباں، شر بباں، ہما وڑا کہ بوگ لوٹی۔ و منی اے جہد تا کدیناں؟ ما استطعت، تا جاہی کہ منی وس رسی، تا جاہی کہ منی دست رسی تو گوں من بوت کن۔ و اے کار واسطہ و اے عملے کہ من شمارا گوشانی، وما توفیقی الا باللہ، منی توفیق، منی توجہ، منی اے طرف رغبت و خیال آیگ و آرگ، اے اللہ ذمہ۔ و اللہ ذات انت کہ علیہ توکلت، منی توکل اللہ جند ذات سرا انت، و الیہ انیب، و من وتی ہرچ کار بابتا اللہ طرفا رجوع کناں۔ ہرچ عرض فریادی کہ من بی، من وتی رب گورا رواں۔ منی اے عادت و اے اخلاق چہ منی رب طرفا منا رستگاں، منی اے خیال و منی اے حال انت۔ من شمارا لوٹاں کہ ہنچیں مردم ببے کہ چہ شما نہ یکی ءَ را ترس و خوفی ببی و نہ یکی شمارا ڈاہ و ترسے سرا ببی۔ بلے بچارے شمارا کہ اللہ منا چی گوشی، من شمارا ہما گوشگاں۔ تو قوم گوں وتی پیغمبر دیمترا اے خبراں کہ کن، دیمے دیوان تہا انشاءاللہ ما شما آئینہ گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔